جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان منصور جٹ۔ جی ناظرین، بالکل موجود آں اپنے محلے چ۔ جناب جی اج آئے آں سائیں ظہور نے گھر آئے آں۔ جناب جی اے اتھے انہاں لایا تھوم، انہاں تھوم اک مطلب بہت بڑا لایا تھوم، پوری باڑی نا تھوم لایا۔ پہلے ساڑے محلے چ اس طرح کسے تھوم لایا، لیکن پورے علاقے چ اس قسم نا کسے تھوم نہیں سی لایا۔ تے اج انہاں گلاں پتہ کرساں۔ تے سب تو پہلے جناب السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اور ٹھیک ٹھاک ہو نا؟ اللہ کا شکر۔ اے اگر بس اے تھوم شوم اے کتھوں ہوندا نے، کیا کوئی سسٹم ہے تھومے نا؟ اے سرکار پنجاب چوں ہوندا ہے تھوم۔ اچھا۔ G1 ناں ہے اس نا۔ G1 ناں ہے؟ G1 ہے۔ اچھا۔ روپیہ اس ٹائم تک لگے گا 5 لاکھ روپیہ۔ 5 لاکھ تھوم ہوندا نے؟ ہاں، 5 لاکھ اس طرح لگ چکا۔ اچھا۔ ہاں۔ تے اس نے کیا خصوصی ہے کوئی؟ یہ خصوصی اس نے باہر ملک جانا ہے۔ یہ سرکار دے دوائیاں واسطے آ۔ دوائیاں واسطے؟ ہاں، یہ پنجاب چ زیادہ طور، اس علاقے چ گھٹ ہے۔ تے ہنڈیاں تو استعمال نہیں ہونا؟ ہنڈی پتر بندہ کھائی سکنا، یہ گنڈا نہیں کھائی سکنا۔ یہ نہیں بندہ کھائی سکنا؟ ہاں، یہ نہیں کھائی سکنا۔ یہ دوائی کوئی؟ ہاں۔ سرکار بہت مہربانی، بہت شکریہ۔ پانی تو لیک ہو جاسی، بنی ترٹی جاسی، بڑا مسئلہ ہو جاسی، بعد رابطہ کرنے پینا۔ تکو جناب جی، پانی ترٹی جائے۔ یہ تکنے دسو۔ واہ جی واہ۔ مار گیڑا لا۔ اچھا، یہ کیا لایا نے سسٹم جی، پیٹر ہے؟ ہاں، پیٹر ہے۔ یہ بنو جناب تکو کسی چ پانی انے لگے وے، یہ سارا تھومے پانی اگا دینے نے۔ تکو جی پورا انہاں پیٹر سسٹم لایا، تکو پیپ لگے ہوئے، اک پیپ بنو کسی چ گیا، اک پیپ جے تھوم لگیا اتھا جانا لگیا۔ تکنے سو نال ڈرم ٹکیا پانی جا انجن چلانا لگیا۔ اے جناب تکو گیڑا مارن گے۔ انجن سٹارٹ ہوئی گیا۔ اے انجن سٹارٹ ہوئی گیا۔ اے پیپ جانا لگے آ۔ اے پیپ جانا، تے پانی جیہڑا نا اگے جاسی تھومے چ۔ ہن تساں اگے دسنے آں۔ اے تکو پانی جناب آئی گیا۔ اے تکو۔ او جناب وچ بڑی گیا۔ اے سارا تکو تھوم لگیا، اتھے تساں دسیا پہلے۔ پانی بند ہوئی گیا۔ بند کرنا نا۔ اے تکو جناب پانی تھوں آئی رہیا۔ کسی چوں پانی لایا انہاں۔ اے تکنے ہوسو۔ پانی لانے دا طریقہ کیا آ؟ اے تکو۔ ہیلو۔ ہاں جی، سرکاراں کیا حکم ہے، کیا کھڑے ہو جی؟ ہاں سائیں جی، اے کیا تجربہ کیتے آنے، پانی کتھا جانا نالیاں چ؟ اے سرکار نالیاں بنائیاں ہوئے، لایا تھوم۔ انہاں کی پانی لاساں، بڑیاں فل کرساں۔ تھوماں نا ناں G1۔ G1 ہے نا؟ ہاں، ایک مہینہ 10 دناں بعد موڑسی۔ اے تکو جی نالی نے کھنتی ہے، پوری پوری توڑو توڑ ہے، پانی جانا کا پیپے چوں۔ تے توڑو توڑ پانی جانا لگیا تکو۔ واہ جی واہ۔ تکو جناب، اے سائیں ہوراں کتنا خرچہ کری اوڑیا، ہن وی انہاں کو تکو جی، اپر انہاں گھاہ شاہ سٹیا۔ واہ جی واہ۔ جناب، اے سائیں ہور پجی گئے، سائیں ظہور ہور۔ اگے دواری لائی نے، پتہ نہیں کتنی دواری لائی نے۔ واہ جی واہ۔ تکو جی نا اپنے گھر چ سسٹم رکھنا آ۔ ہاں جی ابراہیم صاحب۔ موٹر سائیکل دھونے لگے ہو؟ ہاں، پانی۔ یہ سیون موٹر سائیکل ہے؟ ہاں۔ اے جناب تکو پانی ہی مارنے لگے جناب، ابراہیم صاحب موٹر سائیکل دھوئی رہے۔ کیا وجہ تھوڑا کیوں پانی ایریا؟ ہن دیکھو نا۔ اے تکو جناب موٹر سائیکل دھوئی رہے۔ اس تو بعد جناب جیہڑے اپر ماسٹر کچھ چیز دوائی شوائی او سی دسن۔ اے تکو جناب پانی شانی ماری دے۔ اے تکو۔ واہ جی واہ۔ اے موٹر سائیکل دھونے نے ماہر ہن۔ سارے پانی دو جی۔ ہاں جی ابراہیم صاحب، موٹر سائیکل کیسا چمکانا لگے ہو؟ فیری نال۔ فیری نال، واہ جی واہ۔ کتنا چلیا نے میٹر تک ہوں؟ 200۔ 100 کیسے چلیا؟ یہ صحیح چمکاسو؟ تکو ابراہیم صاحب جناب ٹینکی شینکی صاف کری دے۔ صحیح۔ اس ہتھی مارو نا جی۔ ایتھے مارو نا، اس پہ ہتھی پر بھی۔ بانہہ کیا ہوئی گیا؟ دکھی گئی۔ موٹی، تساں بانہہ موٹیاں جی، بہت زیادہ موٹیاں نا۔ واہ جی واہ۔ جناب۔ اس ہتھی مارو نا سی کہتے۔ کتنے عرصے تو موٹر سائیکل دھونے ہو؟ 2 سال ہو گئے۔ شوق ہے یا؟ شوق نہیں۔ پیسے کتنے ہو؟ کتنے بھی ہے؟ 100 روپیہ ہے کم سے کم۔ 100 روپیہ۔ دیہاڑی کتنے دھوئی ہونے ہو؟ دیہاڑی 40، 50 دھوئی ہونے۔ اے بھین جی چھوڑنے رہے سو، اے تکو جی میٹر شیٹر صاف کری رہے۔ واہ جی واہ۔ سلنسر ہن جناب، سلنسر پہ مارسن۔ اے تکو جی۔ اس وچ چمکنا ہونا سلنسر۔ واہ جی واہ، تکو بریک بڑے اچھے بندے جی۔ سلنسر جناب، کیا سی آنے؟ سلنسر۔ اے؟ سلنسر۔ اے انجن؟ انجن مارو۔ جناب کول سلنسر ہی ہے۔ ہنڈا ہی تو رہے تساں؟ ہنڈا تو آخر بیچی رہنے کیاں؟ پٹرول کھانا سی۔ کتنا؟ 10 لیٹر۔ کتھے نا؟ ڈڈیال۔ تساں کیا آخیا؟ میں نہیں بولا۔ نہیں وارا کرنا۔ ہاں۔ اے دھونے نا تجربہ صحیح ہے؟ ہاں۔ تکو جی صحیح موٹر سائیکل چمکانے لگے ہوئے۔ واہ جی واہ۔ تکو، ہن اتھے ہی مارسن۔ ہنڈا سیم۔ اپنے ہنڈا 70 نے۔ ہاں۔ تکو جی ہنڈا 70۔ واہ جی واہ۔ اے تکو جناب ابراہیم صاحب کس طرح چھنگی رہے گوڈے۔ موٹر سائیکل جناب تساں پانی کیوں ضائع کرنے ہو؟ تکو ابراہیم صاحب جناب موٹر سائیکل دھوئی رہے۔ واہ جی واہ۔ چمکیا ہن کہ نہیں؟ چمکی گیا، چمکی گیا جی۔ کتھا ہے؟ اتھا ہتھ مارنے ہو تے چک لئی جانا۔ ہاں۔ ٹینکی مارو، صحیح کری مارو۔ ٹینکی مارساں جناب، ٹاول نہ کرو۔ سٹا مارو، سٹا مارو، سٹا پر۔ تکو ابراہیم صاحب اتنے اچھے بندے۔ او اگے ہتھیاں مارو۔ نویں کیڑی؟ او ہے۔ ہاں جی ابراہیم صاحب۔ ہاں جی، دیکھو، روٹی کھائی رہا۔ تتی ہے؟ تتی ہے، نال مٹی پیالی۔ مٹی پیالی؟ میرے کالیاں۔ مٹی رکاویاں۔ نہیں کھانا نہیں بھائی، اے روٹی کی۔ اے مٹی رکاوی جو ہے، کیا پکے ہے کیا نہیں؟ گوشت۔ گوشت ہے؟ گوبھی۔ تکو جناب جی، اے تندوری ٹاپ تکو ابراہیم صاحب ہے بیٹھے ہوئے۔ بسم اللہ شروع کرو نا۔ تتی ہے۔ کون تتی؟ بسم اللہ کرو۔ کتنی روٹیاں کھائی ہونے ہو؟ میں 100 کروڑ کھانا۔ بڑی موٹا ہے۔ ستے ہیں جاگنے ہیں؟ جاگنے ہیں۔ ہاں، بیٹھ۔ اے دیکھو جی، مٹھیاں پلیٹ یعنی برکت ہونی ہے، مٹھیاں پلیٹ جیہڑیاں برکت ہونی ہے۔ اے کتھوں لبنیاں؟ شاہ لبنیاں۔ لسی مت کھانے ہو یا روٹی کھانے ہو؟ روٹی۔ تکو جناب جی ابراہیم صاحب اچھے بندے۔ یہ گل ہے، بوٹی ملک کھانے ہی کونی، پتہ نہیں کیا وجہ۔ کھم شم بھنی تے ابراہیم صاحب؟ بھنو۔